إن الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان پڑھا کر یہ علامہ اقبال نے بھی ہی مکا دیا واللہ میرے پیارے ثاقب صاحب سیالکوٹ دی سرزمین نے دو علامے پیدا کیتے ایک علامہ اقبال دوسرے علامہ احسان اور کلہ کلہ پاری کروڑوں انسان لاخیر مینو تانو اپنی جان کیا ہے علامہ اقبال نے ایک دن میں علامہ اقبال دا نہ لیا تے دو جملے پڑھے آخری جملہ جتے اقبال آندا ہے نا وہ نہ پڑھیا بندہ وچ ہی بولتا کہندے نے قاری صاحب انہیں ودیا شیر تفی جوڑے وہ میں آخیا میری سو تقریر رل جان ایک جملے دا مقابلہ نہیں ہو سکتا یہ علامہ اقبال ہی سی اللہ اکبر فرما دینے لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان پڑھا کر پڑھنے کے لیے اگر تجھے کچھ نہ ملے تو چہروں پہ لکھے درد کے عنوان پڑھا کر لا ریب تیری روح کو تسکین ملے گی لا ریب نہ ختم ہون والی لا ریب تیری روح کو تسکین ملے گی تو قرب کے لمحات میں قرآن پڑھا کر آ جائے گا تجھے اقبال جینے کا کرینہ تو سرور کونین کے فرمان پڑھا کر وقال اللہ تبارک و تعالی فی مقام آخر لقد انزلنا الیکم کتابا فیہ ذکرکم افلا تعقلون
اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الہدا یعنی ہدایت کے امام، فخر انسانیت، محسن عادا، حبیب کبریا، میرے تواڑے پیر و مرشد اور رہبر و رہنما، امام اعظم، پیغمبر اعظم، پوری کائنات قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے، پیارے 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 بھائیو، محترم بزرگو، ساتھیو، اور جتھوں تک میری آواز پہنچ رہی ہے، میری قابل عزت احترام ماؤ معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک آج قرآن مجید دے تکمیل دے بعد، قرآن مجید دے یعنی مکمل ہونے دے اختتام تے اسی دعا دا چے سلسلہ ماشاءاللہ یہ کیتا ہے، اور میرے شاگردان نے ماشاءاللہ قاری محمد طیب اوکاڑوی حفظہ اللہ تعالی، کیا بات یار ہے، بڑے دنہ بعد تقریر سنی ہے جی، پچھلی رات ایک پسرور دے کول سرائے شاہ فتح اتھے خطاب کر کے آئے نے، لٹ کے جان لیندہ مجمع ہی لٹ لیا، اتنا بیان پیارا میں نے دوستہ نے ٹیلی فون کی تے ماشاءاللہ تے حافظ محمد عثمان صاحب انہ دا تو انہوں پتہ ہے تے اپنی مثال آپ ہی نے نا پھر کمال ہوگی جناب، اللہ اکبر، بہت ہی پیارا بیان کر دینے، اللہ تعالیٰ انہ دے بیان اور زیادہ برکتہ فرمائے، اللہ سنو عمل دیوی توفیق عطا فرمائے، پیارے بھائیو بڑا مؤثر بیان ماشاءاللہ کرن لگ گئے میرے شاگرد بہت سارے، میں دسیا ہے ساقب بھائی نو کہ اسی مہانہ انہ دا ایک اجلاس رکھن لگے ہیں الحرمین اندر رکھاں گے یا اس جگہ دے اتے کہ پورا دن انہ دا بک ہویا کرے گا، میرے شاگرد پورے ملک اندر جتھے جتھے سنداد نال قرآن پڑھ دینے سونا، ایک قاری عبدالحفیظ صاحب دی طرفوں میاں جی شیر محمد رحمت اللہ علیہ فرما دے دسن سانو جاگ لگی استادان دی طرفوں سانو جاگ لگی، جاگ سمجھ دیو نا، اللہ اکبر، تے پھر ایس اللہ دے فضل اللہ جاگ تو بعد کدرے دیاں، کدرے مکھن، کدرے ملائیاں، کدرے دودھ اور جناب کیو ہیں جی، کی کچھ پتہ نہیں بنے گا، اللہ دے فضل نال نکلتا چلا جائے گا، اللہ دی مہربانی دے نال ہیں جی، خلاصے اللہ دے فضل نال بیان ہویا کرن گے انشاءاللہ، پھر انہاں دی مزید اصلاح ہویا کرے گی اللہ دی توفیق نال، میں عرض کر رہا سا او بھی بات نو تھوڑا جا ایک انوکھی جی بات ثاقب صاحب بار بار کہندے نے انوکھی جی، چلو آئے سن لو بھائی، قرآن تڑپا دینے والی کتاب، لو جی آج یہ ہوئی سمجھ لو، تھوڑا جا ہے بس حصہ ہی پانا ہے، نقطہ بیان کرنا ہے، مارا جا، اللہ اکبر، اللہ اللہ، فرمایا جی لو انزلنا ھذا القرآن قرآن کہتے اللہ فرماتے نے کہ اللہ کریم دا اعلان ہوندا ہے کہ شہر رمضان الذی انزل فیہ القرآن، کدر ھذا القرآن، کدر فیہ قرآن، یہ گل تے دور نہ نکل جائے ورنہ میں بیان کراں جتھے ھذا القرآن یا فیہ القرآن، نال جے میرے کول ٹائم، میرے کول وقت ہوندا تے میں بیان کردا فیہ ذکرکم،
ਯਾਨੀ ਇਹਦੇ ਅੰਦਰ ਤੁਹਾਡਾ ਜ਼ਿਕਰ ਮੌਜੂਦ ਏ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰ ਗੌਰ ਫਰਮਾਦੇ ਆ ਜਾਣਾ, ਤਵੱਜੋ ਨਾਲ ਬਾਤ ਨੂੰ ਸੁਣਿਆ ਜੇ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਵੇਖਣਾ ਕਿ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਤੜਪਾ ਦੇਣ ਵਾਲੀ ਕਿਤਾਬ ਮਹਿਮੂਦ ਬੇ ਮਿਸਰੀ ਡਾਕਟਰ ਗਰੀਨੀਆ ਦੇ ਇਸਲਾਮ ਲਿਆਣੇ ਦਾ ਵਾਕਿਆ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੇ ਇਸਲਾਮ ਲਿਆਣੇ ਦਾ ਸਬਬ ਜਨਾਬ ਸੂਰਤ ਨੂਰ ਦੀ ਆਇਤ ਨੰਬਰ 40 ਨੂੰ ਬਿਆਨ ਫਰਮਾਇਆ ਏ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਮਹਿਮੂਦ ਬੇ ਮਿਸਰੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਮੈਨੂੰ ਪਤਾ ਚੱਲਿਆ ਕਿ ਡਾਕਟਰ ਗਰੀਨੀਆ ਇਸਲਾਮ ਕਬੂਲ ਕਰ ਲਿਆ ਏ। ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੀ ਮੁਲਾਕਾਤ ਵਾਸਤੇ ਆਦਰਾ ਬੜਾ ਸ਼ੋਹਰਾ ਸ ਡਾਕਟਰ ਦਾ ਅਖਲਾਕ ਦਾ ਬੜਾ ਬੁਲੰਦ ਏ, ਬੜਾ ਬਾ ਅਖਲਾਕ ਇਨਸਾਨੀ ਹਮਦਰਦੀ ਦਾ ਜਜ਼ਬਾ ਰੱਖਣੇ ਵਾਲਾ ਡਾਕਟਰ ਗਰੀਨੀਆ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਮਹਿਮੂਦ ਬੇ ਮਿਸਰੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਸਬਰ ਕਰਦਿਆਂ ਕਰਦਿਆਂ ਦੇ ਕਲੀਨਿਕ ਤੇ ਪਹੁੰਚਿਆ, ਬੜੇ ਪੁਰਤਪਾਕ ਅੰਦਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਮੇਰਾ ਉਹਨੇ ਇਸਤਕਬਾਲ ਕੀਤਾ ਏ, ਮੈਨੂੰ ਗਲੇ ਲਗਾਇਆ, ਮਿਲਿਆ, ਬਿਠਾਇਆ। ਔਰ ਜਨਾਬ ਆਪਣੇ ਮੁਲਾਜ਼ਮ ਨੂੰ ਆਖਿਆ ਇਹਨਾਂ ਦੀ ਮਹਿਮਾਨ ਨਵਾਜ਼ੀ ਕਰੋ, ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਚੰਦ ਮਿੰਟ ਮੰਗੇ ਕਿ ਮੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਮੈਂ ਮਰੀਜ਼ ਜੇ ਚੈੱਕਅਪ ਕਰ ਲਵਾਂ। ਇਹਦੇ ਬਾਅਦ ਫਾਰਗ ਹੋਏ ਤੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਟਾਈਮ ਦਿੱਤਾ ਏ। ਮਹਿਮੂਦ ਬੇ ਮਿਸਰੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਮੈਂ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਤੁਸੀਂ ਇਸਲਾਮ ਕਿਵੇਂ ਕਬੂਲ ਕੀਤਾ ਏ, ਕਿਆ ਕਿਸੇ ਖਤੀਬ ਦਾ ਕਿਸੇ ਸਕਾਲਰ ਦਾ ਬਿਆਨ ਸੁਣਿਆ ਏ, ਜਾਂ ਜਨਾਬ ਕੋਈ ਤਫਸੀਰ ਪੜ੍ਹੀ ਏ, ਜਾਂ ਕਿਸੇ ਮੁਸਲਮਾਨ ਦੇ ਵਾਜ਼ ਤੋਂ ਮੁਤਾਸਰ ਹੋ ਕਰਕੇ ਇਸਲਾਮ ਕਬੂਲ ਕੀਤਾ ਏ। ਉਹ ਡਾਕਟਰ ਗਰੀਨੀਆ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਦੋਂ ਦਾ ਮੈਂ ਕਲਮਾ ਪੜ੍ਹਿਆ ਏ ਪਹਿਲੇ ਮੁਸਲਮਾਨ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਏ ਉਹ ਤੁਸੀਂ ਹੋ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਫਿਰ ਇਸਲਾਮ ਕਿਵੇਂ ਲਿਆਂਦੇ ਲਿਆਂਦਾ? ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਸਮੁੰਦਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਗੁਜ਼ਾਰੀ, ਸਮੁੰਦਰਾਂ ਦਾ ਸਿਆਹ ਸਾਂ, ਸਿਆਹ ਗੋਇਆ ਕਿ ਮੈਂ ਇੱਕ ਆਬੀ ਮਖਲੂਕ ਹਾਂ, ਆਬੀ ਮਖਲੂਕ ਸਮਝਦੇ, ਪਾਣੀ ਦੀ ਮਖਲੂਕ ਹਾਂ ਇੱਕ, ਇੰਝ ਮੈਂ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ। ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਪੂਰੇ ਸਮੁੰਦਰਾਂ ਦੀਆਂ ਲਹਿਰਾਂ ਮੌਜਾਂ ਉਤਾਰ ਚੜਾਓ, ਔਰ ਡੁੱਬਣੇ ਵਾਲੇ ਦੀ ਬੇਬਸੀ ਦਾ ਰਾਤਾਂ ਦੇ ਅੰਧੇਰੇ ਬੱਦਲਾਂ ਦੇ ਅੰਧੇਰੇ ਪੂਰੇ ਦਾ ਪੂਰਾ ਇਦਰਾਕ ਰੱਖਦਾ ਸਾਂ। ਕਿਧਰੋਂ ਮੈਨੂੰ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦਾ ਨੁਸਖਾ ਮਿਲਿਆ ਏ ਅੰਗਰੇਜ਼ੀ ਤਰਜਮੇ ਦੇ ਅੰਦਰ। ਕਹਿੰਦਾ ਪੜ੍ਹਦਿਆਂ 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 ਸੂਰਤ ਨੂਰ ਦੀ ਆਇਤ ਨੰਬਰ 40 ਤੇ ਪਹੁੰਚਿਆ ਕਿ ਔਕਲ ਉਲੂਮਾਤਿਨ ਫੀ ਬਹਰਿਲ ਲੁਜੀ ਯਗਸ਼ਾ ਮੌਜੁਮ ਮਿਨ ਫੌਕਿਹਿ ਮੌਜ ਮੌਜੁਮ ਮਿਨ ਫੌਕਿਹਿ ਸਹਾਬ ਗੁਲੂਮਾਤੁਮ بعضها فوق بعض إذا أخرج يده لم يكد يراها ومن لم يجعل الله له نورا فما له من نور. كندن إيه آتي دا ترجمة إيه بندأ إيه ਕਿ ਇੰਜ ਮਿਸਾਲ ਅੱਲਾ ਨੇ ਜਿਹੜਾ ਦੀਨ ਤੋਂ ਦੂਰੇ ਫਟਕਿਆ ਹੋਇਆ ਏ ਉਹਦੀ ਮਿਸਾਲ ਸਮੁੰਦਰ ਦੇ ਅੰਦਰ ਡੁੱਬਣ ਵਾਲੇ ਦੇ ਨਾਲ ਦਿੱਤੀ ਏ। ਗੋਇਆ ਕਿ ਡੁੱਬ ਚੁੱਕਿਆ ਏ ਉਹ ਬੰਦਾ। ਫਰਮਾਇਆ ਕਿ ਔਕਲ ਜ਼ੁਲੁਮਾਤਿਨ ਫੀ ਬਹਰਿਲ ਲੁਜੀ ਯਗਸ਼ਾਹੁ ਮੌਜੁਮ ਮਿਨ ਫੌਕਿਹਿ ਮੌਜ। ਜਿਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਰਾਤਾਂ ਦੇ ਅੰਧੇਰੇ ਫਿਰ ਅੰਧੇਰਿਆਂ ਤੇ ਅੰਧੇਰੇ ਛਾ ਗਏ, ਇਧਰੋਂ ਮੌਜਾਂ ਮੌਜ ਦੇ ਉੱਤੇ ਮੌਜ, ਮੌਜੁਮ ਮਿਨ ਫੌਕਿਹਿ ਮੌਜ, ਮੌਜੁਮ ਮਿਨ ਫੌਕਿਹਿ ਸਹਾਬ, ਮੌਜਾਂ ਦੇ ਉੱਤੇ ਬਦਲਾਂ ਬਦਲਾਂ ਦਾ ਅੰਧੇਰਾ। ਫਰਮਾਇਆ ਫਰਮਾਇਆ ਜ਼ੁਲਮਾਤੁਮ ਬਅਦੁਹਾ فوق بعض بعض اندھیریاں تے اندھیرے چھا گئے اذا اخرج يده لم يكد يراها اگر کوئی ہاتھ کوئی بار کڈے اونوں دا ہاتھ وی سجائی نہ دےوے نظر نہ آوے اتنے اندھیرے اندھیرے ایہو جے موقع تے فرمایا ومن لم يجعل الله له نورا فما له من نور.
اگر اللہ روشنی نہ مہیا کرے کوئی انہوں راہ نہیں بکھا سکتا، انہوں دے واسطے روشنی دا انتظام کوئی نہیں کر سکتا۔ جب ایتھے پہنچے نے کہندے نے میں تے تڑپ کر کے رہ گیا، میں دل دل اندر خیال کرنا جس بندے نے کلام بیان کیتا ہے او دی کوئی 2-4 ہزار سال عمر ہوئے گی، ساری زندگی سمندرہ دے اندر ہی ریا ہوئے گا، تے پھر بھی میں کہندا سا بھاویں 5 ہزار سال 10 ہزار سال عمر ہوئے پھر بھی کوئی سمندرہ دے مناظر نو کتاباں دے اندر سمیٹیا جا سکتا، ایک ایت اندر پھر بھی سمیٹیا نہیں جا سکتا، یہ تے پتہ نہیں کون ہوئے گا۔ جناب محمد نامی بندہ ہے جنہ نے کلام بیان فرمایا ہے، کہندے نے بعد اندر مینو جدو معلوم کرنے دے بعد پتا چلے آئے کہ محمد نامی او دا کلام نہیں، ہو کہندہ ہے میرے عرشان والے رب دا کلام ہے، میں تے بیان کرنے والا صاحب قرآن، کلام اللہ دا تے بیان کرنے والا محمد رسول اللہ۔ نالے پتا چلے کہ محمد رسول اللہ نے پوری زندگی دے اندر صرف 63 سال عمر پائی، پوری زندگی دے اندر کدی سمندر دا سفر کیتا ہی نہیں۔ کہندا جدو یہ گل دا پتا لگیا نا، بس میرے دل دماغ دے دریچے کھل گئے، بس اسی ویلے مینوں بات سمجھ آ گئی ہے، کلام کلام محمد دا نہیں بلکہ محمد دے رب دا ہے، جڑا رات دے اندھیریاں دے اندر ظلماتم بعض وا فوق بعض، اندھیریاں دے اندھیرے، بدلاں دے اندھیرے، موجاں دے اندھیرے، راتاں دے اندھیرے، انہاں اندھیریاں دے اندر واقعی میں تے معاملات نوں سمجھدا ساں، کوئی ہاتھ کڈے تینوں ہاتھ وی اپنا سجائی نہ دے۔ کہندے نے مینوں گل سمجھ آ گئی کہ اے کلام، اے تے کلام محمد دے رب دا ہے، جڑا ڈوبن والے دا ہر آن نظارہ کردا ہے۔ اور گل وی سمجھ آ گئی، وَمَن لَّمْ يَجْعَلِ اللَّهُ لَهُ نُورًا فَمَا لَهُ مِن جی، اللہ روشنی نہ نہ دے تے پھر کوئی روشنی دے سکتا ہی نہیں۔ کہندے نے میں اس ویلے کلمہ پکار اٹھیا، سبحان اللہ، جی میرے پیارے ویر، ایویں تنی اللہ نے فرمایا کہ لو انزل ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیت اللہ۔ وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ۔ لو جی ایک دو باتاں کھور جان، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت ایک نوجوان بڑائی نے کوکار عبادت گزارے اور رہندا شہر مدینے دے بچکارے، تہجد گزار مسجد اندر نماز پڑھدا ہے، اپنے والد دا بھی بڑا فرما بردار ہے، رستے دے اندر ایک لڑکی اودے تے فریبتا ہو جاندی ہے، مگر اللہ والا ایتاں قرآن دیاں پڑھ کر کے قل للمؤمنین یغضوا من ابصارہم، اے تا پڑھدا مومنن چاہیے اپنے نظراں چھپا کے رکھیا کرن، نظراں نیویاں پا کے، نظراں چھکا کے چل نکلدا ہے، مگر شیطان بھی اوتے ڈاکا ماردا جس دل اندر ایمان والی دولت ہوے، جویں دنیا دا ڈاکو حافظ عبد الماجد، جویں دنیا دا ڈاکو ہن جی دولت والے گھر اندر ڈاکا مارے گا، شیطان تیرے ایمان دا ڈاکو ہے۔ جناب ہن حدیث پاک اندر آندا ہے کہ شیطان بندے دے جسم دے اندر
ਜਿਵੇਂ ਖੂਨ ਗਰਦਸ਼ ਕਰਦਾ ਖੂਨ ਨਾਲ ਮਿਲ ਕਰਕੇ ਇਵੇਂ ਸ਼ਰਿਆਨਾ ਦੇ ਅੰਦਰ ਗਰਦਸ਼ ਕਰਦਾ ਹੈ। ਇਹ ਜਨਾਬ ਸ਼ੈਤਾਨ ਨੇ ਇਸ ਨੂੰ ਲੜਕੀ ਨੂੰ ਇੱਕ ਦਿਨ ਰੂਪ ਦਿੱਤਾ ਹੈ, ਬੰਦ ਬਣਾਓ ਸ਼ਿੰਗਾਰ ਕਰਕੇ ਸਾਹਮਣੇ ਆਈ। ਇਹਦੇ ਦਿਲ ਤੇ ਸ਼ੈਤਾਨ ਨੇ ਹਮਲਾ ਕੀਤਾ, ਇਹਦਾ ਕਦਮ ਇਵੇਂ ਜਨਾਬ ਨਿਕਲਦਾ ਕਦਮ ਚੱਲਦਾ ਚੱਲਦਾ ਇਵੇਂ ਕਦਮ ਅੱਗੇ ਪਹੁੰਚਿਆ ਹੈ ਨਾ ਜਨਾਬ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ, ਉਸ ਲੜਕੀ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਕਦਮ ਬਾਹਰ ਹੈ। ਇਧਰੋਂ ਜਨਾਬ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਐਤ ਦੇ ਜ਼ਿਨ ਅੰਦਰ ਝੁਕਮ ਗਈ ਹੈ, ਇਨ ਅਲਜ਼ੀਨ ਤਕੂ ਰੱਬਹੁਮ ਜੀ ਇਨ ਅਲਜ਼ੀਨ ਤਕੂ ਇਜ਼ਾ ਮਸਹੁਮ ਤਾਇਫੁਮ ਮਿਨ ਅਸ਼ਸ਼ੈਤਾਨ ਤਜ਼ੱਕਰੂ ਜੀ ਜੀ। ਜਿਹੜੇ ਲੋਕ ਇੱਕ ਵਾਰੀ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਡਰ ਜਾਂਦੇ ਨੇ, ਤਕਵਾ ਤਿਆਰ ਕਰ ਲੈਂਦੇ ਨੇ, ਇਹਦੇ ਬਾਅਦ ਅਗਰ ਕੋਈ ਸ਼ੈਤਾਨ ਦਾ ਕੋਈ ਚੇਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਫਿਸਲਾਣ ਲੱਗੇ ਬਹਿਕਾਣ ਲੱਗੇ ਤਾਂ ਜ਼ਕਾਰੂ ਆਪਣੇ ਰੱਬ ਨੂੰ ਯਾਦ ਕਰ ਲੈਂਦੇ ਨੇ, ਫੈਜ਼ਹੁਮ ਤੜਪ ਜਾਂਦੇ ਨੇ, ਚੌਂਕ ਉੱਠਦੇ ਨੇ। ਤੜਪਾ ਦੇਣੇ ਵਾਲੀ ਕਿਤਾਬ ਕੁਰਾਨ ਇੱਕ ਤੜਪਾ ਦੇਣੇ ਵਾਲੀ ਕਿਤਾਬ, ਉਹਨਾਂ ਦੇ ਰੋਂਗਟੇ ਖੜੇ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਦਾ ਦਿਮਾਗ ਠਿਕਾਣੇ ਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਬਹੁਤ ਸਾਰੇ ਤਰਜਮੇ ਦੇ ਫਾਇਜ਼ਾਹੁਮ ਮੁਬਸਿਰੂਨ, ਇੱਕ ਵਾਰੀ ਉਹਨਾਂ ਦੇ ਰੋਂਗਟੇ ਖੜੇ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ, ਅੱਲਾਹ ਨੂੰ ਯਾਦ ਕਰ ਲੈਂਦੇ ਨੇ, ਬਸ ਇੱਥੇ ਹੀ ਪਹੁੰਚੇ ਤੇ ਗਸ਼ ਖਾਦਾ ਤੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਡਿੱਗ ਜਾਂਦੇ ਨੇ। ਬਸ ਗਸ਼ੀ ਦਾ ਆਲਮ ਹੈ, ਕਿਤਨੀ ਦੇਰ ਬਾਪ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਕੇ ਆਪਣੇ ਹਮਸਾਇਆ ਨੂੰ ਨਾਲ ਲੈ ਕੇ ਬੇਟੇ ਦੀ ਤਲਾਸ਼ ਵਾਸਤੇ ਨਿਕਲਿਆ। ਬਾਪ ਪਹਿਲੇ ਮਸਜਿਦ ਵਾਲੇ ਰਸਤੇ ਤੇ ਜਾਂਦਾ ਪਿਆ, ਪਤਾ ਸੀ ਨਾ ਮੇਰਾ ਬੇਟਾ ਜਾਂਦਾ ਹੈ ਤੇ ਮਸਜਿਦ ਨੂੰ ਜਾਂਦਾ ਹੈ, ਮਸਜਿਦ ਦੇ ਰਾਹਾਂ ਤੇ ਹੋਣ ਹੈ। ਹੁਣ ਜੇ ਅਗਰ ਕੋਈ ਬੱਚਾ ਕਿਧਰੇ ਨਾ ਆਵੇ, ਲੇਟ ਹੋ ਜਾਵੇ ਤੇ ਫਿਰ ਮਸਜਿਦ ਬੰਨੇ ਕੋਈ ਜਾਏਗਾ ਲੱਭਣ ਵਾਸਤੇ? ਸਵਾਲ ਹੀ ਪੈਦਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਮਸਜਿਦ ਕਦੀ ਗਿਆ ਹੋਵੇ, ਕੱਲਿਆ ਹੋਵੇ ਤੇ ਮਸਜਿਦ ਬੰਨੇ ਜਾਵੇ ਨਾ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਹੋਰ ਹੀ ਪਾਸੇ ਜਾਏਗਾ ਲੱਭਣ ਵਾਸਤੇ ਤਲਾਸ਼, ਕਿਧਰੇ ਕਲਬਾਂ ਦੇ ਅੰਦਰ, ਕਿਧਰੇ ਸੈਨਮਿਆਂ ਦੇ ਅੰਦਰ, ਕਿਧਰੇ ਗੰਦੀਆਂ ਕੰਜਰੀਆਂ ਦੇ ਡਾਂਚ ਹੋਣ, ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਜਗ੍ਹਾ ਤੇ ਤਲਾਸ਼ ਕਰੇਗਾ। ਲੇਕਿਨ ਉਹਦਾ ਬਾਲਕ ਮਸਜਿਦ ਵੱਲ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਤੇ ਰਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਗਿਰਿਆ, ਬੇਹੋਸ਼ੀ ਦਾ ਆਲਮ। ਬਾਲਕ ਉਠਾ ਕਰਕੇ ਲਿਆਏ, ਚਿਹਰੇ ਤੇ ਜਨਾਬ ਛਿੱਟੇ ਮਾਰੇ, ਮੂੰਹ ਅੰਦਰ ਪਾਣੀ ਪਾਇਆ, ਅੱਖਾਂ ਖੋਲੀਆਂ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਪੁੱਤਰੀ ਤੈਨੂੰ ਕੀ ਗੱਲ ਬਣੀ, ਸਾਰੀ ਦਾਸਤਾਨ ਸੁਣਾਉਂਦਿਆਂ ਇਸੇ ਐਤ ਤੇ ਪਹੁੰਚੇ, ਇਨ ਅਲਜ਼ੀਨ ਤਕੂ ਇਜ਼ਾ ਮਸਹੁਮ ਤਾਇਫੁਮ ਮਿਨ ਅਸ਼ਸ਼ੈਤਾਨ ਤਜ਼ੱਕਰੂ ਫੈਜ਼ਾ ਹੁਮ ਮੁਬਸਿਰੂਨ। ਬਸ ਗਸ਼ ਖਾਦੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਗਿਰ ਗਏ, ਗਿਰਦਿਆਂ ਦੀ ਜਾਨ ਨਿਕਲ ਗਈ। ਲੋਕ ਰਾਤੋ ਰਾਤ ਦਫ਼ਨ ਕਰਕੇ ਆ ਗਏ। ਹਜ਼ਰਤ ਅਮੀਰੁਲ ਮੋਮਿਨੀਨ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਦੌਰ ਉਹਨਾਂ ਦਾ ਨਾ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਵੇਰੇ ਪਤਾ ਚੱਲਿਆ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਨੂੰ ਕਿਉਂ ਨਾ ਦੱਸਿਆ ਉਹਦੀ ਵਫਾਤ ਦਾ, ਮੈਂ ਜਨਾਜ਼ਾ ਪੜਾਂਦਾ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਮੀਰੁਲ ਮੋਮਿਨੀਨ ਸਾਰੀ ਸਾਰੀ ਰਾਤ ਤੇ ਪੈਰੇ ਦਿੰਦੇ ਰਹਿ ਜਾਂਦੇ ਹੋ, ਲੋਕਾਂ ਦੇ ਜਨਾਬ ਚੌਕੀਦਾਰੇ ਕਰਦੇ ਰਹਿ ਜਾਂਦੇ ਹੋ। ਜੱਟ ਅੱਖ ਲੱਗੀ ਹੋਈ ਸੀ, ਅਸੀਂ ਆਖਿਆ ਇਨਸਾਨੀ ਜਿਸਮ ਵਾਸਤੇ ਨੀਂਦ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਤੇ ਜ਼ਰਾ ਆਰਾਮ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ, ਮਾਮੂਲੀ ਜਿਹਾ ਬੰਦਾ ਹੈ, ਅਸੀਂ ਨੂੰ ਆਪ ਹੀ ਦਫ਼ਨ ਕਰਾਨੇ ਆ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਸੂ ਚੱਲ ਪਏ, ਕਹਿੰਦੇ ਲੋਕੋ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਡਰਨੇ ਵਾਲਾ ਬੰਦਾ ਭਲਾ ਕਦੋਂ ਮਾਮੂਲੀ ਹੋ ਸਕਦਾ ਹੈ? ਦੁੱਲੂ ਨੀ ਇਲਾ ਕਬਰੀਆ, ਮੈਨੂੰ ਉਹਦੀ ਕਬਰ ਤੇ ਲੈ ਚੱਲੋ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਕਿਤਨੀ ਦੇਰ ਰੋਂਦੇ ਰਹੇ, ਦੁਆ ਫਰਮਾਉਂਦੇ ਰਹੇ, ਲੰਬੀ ਚੌੜੀ ਦੁਆ ਕਰਦੇ ਰਹੇ, ਨਾਲ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਵਾਲਿਆ ਘਬਰਾਣੇ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ ਹੈ, ਤੇਰੇ ਜੇ ਲੋਕਾਂ ਵਾਸਤੇ ਅੱਲਾਹ ਫਰਮਾਏ, ਓ ਅਲੀ ਮਨ ਖਾਫਾ ਮਕਾਮਾ ਰੱਬੀ ਜੰਨਤ। ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਅੱਲਾਹ ਦੇ ਸਾਹਮਣੇ ਖੜੇ ਹੋਣ ਤੋਂ ਡਰ ਜਾਣ,
ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਨੇ ਦੋ ਜੰਨਤਾਂ ਅਲਾਟ ਕੀਤੀਆਂ ਹੋਈਆਂ ਨੇ। ਕੀ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰ, ਇੱਧਰ ਵੇਖਣਾ, ਖਾਜਾ ਅਹਿਮਦ ਦੀਨ ਅਮਰਤਸਰੀ, ਮੌਲਾਨਾ ਸਨਾਉੱਲਾ ਅਮਰਤਸਰੀ ਮਰਹੂਮ, ਮੌਲਾਨਾ ਗੁਲਾਮੁੱਲਾ ਅਮਰਤਸਰੀ, ਇਹ ਤਿੰਨੋਂ ਅੰਮ੍ਰਿਤਸਰ ਦੇ ਰਹਿਣ ਵਾਲੇ ਬਜ਼ੁਰਗ ਇੱਕ ਮਜਲਸ ਅੰਦਰ, ਅੰਮ੍ਰਿਤਸਰ ਅੰਦਰ ਹੀ ਇੱਕ ਮਜਲਸ ਅੰਦਰ ਬੈਠੇ ਹੋਏ ਨੇ। ਜਨਾਬ ਹਜ਼ਰਤ ਮੌਲਾਨਾ ਸਨਾਉੱਲਾ ਅਮਰਤਸਰੀ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਮਰਕਤ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਕਬਰ ਇਸ ਗੋਦੇ ਅੰਦਰ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਇੱਕ ਦਿਨ ਮਜਲਸ ਅੰਦਰ ਬੈਠੇ ਹੋਏ ਦੌਰਾਨ ਗੁਫ਼ਤਗੂ ਗੱਲ ਕਰਦਿਆਂ ਕਰਦਿਆਂ ਮੌਲਾਨਾ ਸਨਾਉੱਲਾ ਮਰਹੂਮ ਪੁੱਛਦੇ ਨੇ ਖਾਜਾ ਸਾਹਿਬ ਨੂੰ, ਖਾਜਾ ਸਾਹਿਬ, ਜਿਨ ਲੋਕਾਂ ਦੀ ਜ਼ਬਾਨ ਅੰਦਰ ਕਿਤਾਬ ਨਾਜ਼ਲ ਹੁੰਦੀ ਹੈ, ਕਿਆ ਉਹਨਾਂ ਦਾ ਫਹਿਮ ਸਨਦ ਹੈ? ਖਾਜਾ ਸਾਹਿਬ ਫਰਮਾਣ ਲੱਗੇ, ਅਹਿਲੇ ਜ਼ਬਾਨ ਦੀ ਜ਼ਬਾਨ ਔਰ ਲੁਗਤ ਤੇ ਸਨਦ, ਲੇਕਿਨ ਫਹਿਮ ਸਨਦ ਨਹੀਂ ਹੈ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਦਲੀਲ ਕੀ ਹੈ? ਖਾਜਾ ਸਾਹਿਬ ਨੇ ਜਿਹੜਾ ਸੂਰਤ ਤੌਬਾ ਦੀ ਐਤ ਨੰਬਰ 97 ਤਲਾਵਤ ਕੀਤੀ ਹੈ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਲ ਆਵਾਬੁ ਅਸ਼ਦੁ ਕੁਫਰਾਂ ਵ ਨਿਫਾਕਾਂ ਵ ਅਜਦਰੁ ਅੱਲਾ ਯਅਲਮੁ ਹੁਦੂਦ ਮਾ ਅਨਜ਼ਲੱਲਾਹੁ ਅਲਾ ਰਸੂਲਿਹਿ। ਬਦਵੀ ਲੋਕ ਕੁਫਰ ਅੰਦਰ, ਨਿਫਾਕ ਅੰਦਰ ਜ਼ਿਆਦਾ ਸਖਤ ਹੋਇਆ ਕਰਦੇ ਨੇ, ਉਹ ਇਹ ਸਲਾਹੀਅਤ ਨਹੀਂ ਰੱਖਦੇ ਉਨ ਅਹਕਾਮ ਨੂੰ ਸਮਝਣ ਜਿਹੜੇ ਨਬੀ ਤੇ ਨਾਜ਼ਲ ਹੁੰਦੇ ਨੇ। ਮੌਲਾਨਾ ਸਨਾਉੱਲਾ ਮਰਹੂਮ ਜਜ਼ਬਾਤੇ ਮੁਸਰਤ ਨਾਲ, ਫਰਤੇ ਮੁਸਰਤ ਨਾਲ ਬੋਲ ਉੱਠੇ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਹ ਐਤ ਤੇ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਅੱਜ ਹੀ ਨਾਜ਼ਲ ਹੋਈ ਏ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਜੀ, ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰ, ਇਧਰ ਵੇਖਣਾ ਜ਼ਰਾ, ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਹੰਜ਼ਲਾ ਇਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸ਼ਹੀਦ ਬਿਨ ਜੁਬੈਰ, ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਅੱਲਾ, ਸ਼ਹੀਦ ਬਿਨ ਜੁਬੈਰ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰਦੇ ਨੇ, ਪੜ੍ਹਦਿਆਂ ਸੂਰੇ ਯਾਸੀਨ ਦੀ ਐਤ ਨੰਬਰ 59 ਤੇ ਆਏ, 59 ਤੇ, ਯਾਨੀ ਇੱਕ ਕੰਮ 60 ਨੰਬਰ ਐਤ ਤੇ ਪਹੁੰਚੇ ਨੇ, ਜਿਹਦੇ ਅੰਦਰ ਫਰਮਾਇਆ ਗਿਆ ਹੈ ਕਿ ਅੱਲਾਹ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਐਲਾਨ ਫਰਮਾਣਗੇ, ਅੰਤਜ਼ੁਲ ਯੌਮਾ ਅਯੁਗਲ ਮੁਜਰਿਮੂਨ, ਓ ਮੁਜਰਮੋ ਅਲੈਦਾ ਹੋ ਜਾਓ। ਸਈਦ ਬਿਨ ਜੁਬੈਰ ਦਿਲ ਅੰਦਰ ਸੋਚਦੇ ਨੇ, ਕਿਧਰੇ ਉਨ ਲੋਕਾਂ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰਾ ਵੀ ਨਾ ਸ਼ੁਮਾਰ ਹੋ ਜਾਏ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਐਲਾਨ ਹੋ ਜਾਏ ਕਿ ਮੁਜਰਮੋ ਲੈਦਾ ਹੋ ਜਾਓ, ਉਹਨਾਂ ਮੁਜਰਮਾਂ 'ਚ ਮੈਨੂੰ ਵੀ ਸ਼ਾਮਿਲ ਨਾ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏ। ਇਹ ਕੋਈ ਇੱਕੋ ਐਤ ਪੜ੍ਹਦੇ ਰਹੇ ਤੇ ਰੋਂਦੇ ਰਹੇ, ਹੱਤਾ ਕਿ ਸੁਬੋ ਦੀ ਆਜ਼ਾਨ ਹੋ ਗਈ। ਇਹ ਕੋਈ ਐਤ ਪੜ੍ਹਦੇ ਪੈ ਨੇ, ਵੰਤਾਜ਼ੁਲ ਯੌਮਾ ਅਯੁਹਲ ਮੁਜਰਿਮੂਨ, ਵੰਤਾਜ਼ੁਲ ਯੌਮਾ ਅਯੁਹਲ ਮੁਜਰਿਮੂਨ, ਤੇ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਤੜਪਾ ਦੇਣੇ ਵਾਲੀ ਕਿਤਾਬ ਕੁਰਾਨ ਤੜਪਾ ਦੇਣੇ ਵਾਲੀ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਹੰਜ਼ਲਾ ਦੀ ਕਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਸੁਣੀ? ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਹੰਜ਼ਲਾ ਇੱਕ ਮਜਲਸ ਅੰਦਰ ਬੈਠੇ ਹੋਏ ਕਿਸੇ ਨੇ ਕੁਰਾਨ ਦੀ ਐਤ ਪੜ੍ਹੀ ਹੈ, ਲਾ ਉਮਿਨ ਜਹੰਨਮ ਮਿਹਾਦੂ وَمِنْ فَوْقِهِمْ غَوَاشٌ، ਕਿ ਜਹੰਮੀਆਂ ਵਾਸਤੇ, ਕੁਫਾਰ ਵਾਸਤੇ ਜਹੰਨਮ ਦੀ ਅੱਗ ਦਾ ਹੀ ਵਿਛੋਣਾ ਹੋਏਗਾ, ਜਹੰਨਮ ਦੀ ਅੱਗ ਦਾ ਹੀ ਓੜਨਾ ਹੋਏਗਾ, ਯਾਨੀ ਬਿਸਤਰ ਜਹੰਨਮ ਦੀ ਅੱਗ ਦਾ। ਬਸ ਐਤ ਸੁਣੀ ਤੇ ਫੌਰਨ ਤੜਪ ਜਾਂਦੇ ਨੇ, ਗਿਰਿਆ ਤਾਰੀ ਹੋ ਗਿਆ ਹੈ। ਇਵੇਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਮਾਲੂਮ ਹੋ ਰਿਹਾ ਹੈ ਕਿ ਦਮ ਘੁੱਟਣੇ ਲੱਗਿਆ ਹੈ, ਇਹਨਾਂ ਦੀ ਰੂਹ ਪਰਵਾਸ ਕਰ ਜਾਏਗੀ। ਉੱਠ ਕਰਕੇ ਖੜੇ ਹੋ ਗਏ, ਲੋਕ ਆਖਦੇ ਨੇ, ਹਾਜ਼ਰੀਨ ਆਖਦੇ ਨੇ, ਅਬਦੁੱਲਾ ਬੈਠ ਜਾਏ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਸ ਐਤ ਦੀ ਹੈਬਤ ਮੈਨੂੰ ਬੈਠਣ ਨਹੀਂ ਦਿੰਦੀ। ਅੱਲਾ ਕੁਰਾਨ ਤੜਪਾ ਦੇਣੇ ਵਾਲੀ ਕਿਤਾਬ, ਜ਼ਨੂਨ ਮਿਸਰੀ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੇ ਦੀਨ ਵਿੱਚੋਂ ਬੜੇ ਮਸ਼ਹੂਰ ਬਜ਼ੁਰਗ ਗੁਜ਼ਰੇ ਨੇ,
जवानी दा समा जवानी दे अंदर एक बहुत बड़े ऐश परस्त आम मुलाजम सी दौर दौरे जाम चलदा और इना दे अगे एक बंदे ने आके कुरान दी आयत ही पढ़ी है ना अलम यानी लिल्लजीना आमनु तख्शा कुलूबुहुम लिज़िक्रिल्लाह बस इत्थे पहुंचने ईमान वाले दा माना बन जाए ईमान वाले अजे तक तुहाडे ते ओ वेला नहीं आया कि अपने अल्लाह कोलो डर जाओ बस इस आयत पहुंचे जनाब जू ही दरजायत पड़ी आयत सुनिए ते फौरन इन्हां दी अखां चो आंसू चल पैंदे ने अखां चो जनाब आंसू चले होए ते इन्हां दी जुबान चो बेसाख्ता निकले आए इन्नी أخاف الله إني أخاف الله نعلك لك أستغفر الله أستغفر الله توبة ਇਹਦੇ ਬਾਅਦ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਨਕਸ਼ਾ ਹੀ ਬਦਲ ਗਿਆ ਮੁਕਰਬੀਨ ਬੰਦਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਸ਼ੁਮਾਰ ਹੋਣ ਲੱਗ ਗਿਆ ਖਲੀਫਾ ਮੁਤਵੱਕਲ ਦੇ ਦਰਬਾਰ ਅੰਦਰ ਬੜੀ ਜ਼ਿਆਦਾ ਇਹਦੀ ਕਦਰ ਬੜਾ ਨਾਮ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਇਹਨਾਂ ਦਾ ਚਰਚਾ ਹੈ ਖਲੀਫਾ ਮੁਤਵੱਕਲ ਇਤਨੀ ਇੱਜ਼ਤ ਕਰਦਾ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਬਿਠਾਉਂਦਾ ਜਦੋਂ ਆ ਜਾਂਦੇ ਤੇ ਖੜਾ ਹੋ ਜਾਂਦਾ ਲੋਕ ਇਤਨੀ ਇੱਜ਼ਤ ਵੇਖਦੇ ਨੇ ਪਤਾ ਨਾ ਇੱਜ਼ਤ ਜਦੋਂ ਜ਼ਿਆਦਾ ਹੋ ਜਾਵੇ ਤੇ ਹਾਸਿਦ ਪੈਦਾ ਹੋ ਜਾਇਆ ਕਰਦੇ ਨੇ ਖਲੀਫਾ ਮੁਤਵੱਕਲ ਦੇ ਕੰਨ ਭਰੇ ਨਾ ਲੋਕਾਂ ਨੇ ਗੱਲਾਂ ਕੁਝ ਇੰਜ ਦੀਆਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਤਲਬ ਕੀਤਾ ਗਿਆ ਜ਼ੰਨੂਨ ਮਿਸਰੀ ਆਉਂਦੀ ਯਾਨੀ ਬਾਜ਼ ਗੁਮਾਨ ਗੁਨਾਹ ਹੋਇਆ ਕਰਦੇ ਨੇ ਐਸੀ ਪੁਰਸੋਜ ਅੰਦਾਜ਼ ਨਾਲ ਤਫਸੀਰ ਕੀਤੀ ਏ ਖਲੀਫਾ ਮੁਤਵੱਕਲ ਦਾ ਦਿਲ ਪਿਘਲ ਗਿਆ ਬੇਅਖਤਿਆਰ ਰੋਣ ਲੱਗ ਗਏ والله وتلك الامثال نضربها للناس اے مثالاں اللہ فرماندے نے اسی لوکاں واسطے بیان کرنے ہاں کیوں جو لعلہم یتفکرون تاکہ لوگ غور و فکر کر لگ جان ایک میں ہور جناب نو بات سناواں تے لطفی آ جان کہ جناب ایک بزرگ خاتون نو ایک بزرگ عورت نو بزرگ خاتون نو ایک مرد اور عورت دے ہمراہ عدالت اندر گواہی دین واسطے جانا پیا گل سمجھ گئے ہو نا ایک بزرگ خاتون نو ایک مرد اور عورت دے نال گواہی دین واسطے کیونکہ دو عورتاں دی گواہی رل کے ایک گواہی بندی ٹھیک ہے نا ہاں جی گواہ دو ہونے چاہیے کیوں جی ایک مرد تے ایک عورت تے تے اس عورت دی جگہ تے ہاں جی نال ایک اور عورت او بزرگ خاتون عدالت اندر انہوں جانا پیا اور عدالت نے اس بزرگ خاتون کولو الگ دونوں عورتوں تو الگ الگ گواہی لینا چاہیے لیکن اس بزرگ خاتون نے الگ گواہی دین تو انکار کر دیتا اور نال دلیل دے طور تے ایت پڑھی کہ انت ظل احداهما فتذکر احداهما الاخرى اگر دوواں وچوں ایک بھول جاوے تے دوواں وچوں دوسری اونوں یاد کروا دے اس استدلال تو عدالت جی زیر ہو گئی عدالت جھک گئی اس بزرگ خاتون دے استدلال تو اس آیت دا جڑا استدلال کیتا ہے اللہ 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 نال اللہ اسی ویلے میں اے وی تے دسنا کہ میرے پیارے ویرے بزرگ خاتون کون سن امام شافی دی والدہ
وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا تے جے سلیمان بن عبد الملک اگے حکمران بھی کیسے ہوندے سن سلیمان بن عبد الملک دی گل کراں تے حج کرن واسطے مکہ مکرمہ شام دے علاقے چوں اپنے چلے دمشق دے علاقے چوں تے مکہ مکرمہ دے اندر حج کرن واسطے گئے بعد اندر مدینے اندر گئے اور مدینہ منورہ دے اندر مسجد نبی دے اندر جڑے محدث حدیث پڑھاندے نے اتھوں دے امام نے مسجد نبی دے محدث نے بہت بڑے انہاں دا نام ابو حازم ہے انہاں نال ملاقات ہوئی ملاقات کردیاں دوران گفتگو گفتگو مکالمے دی شکل اختیار کر گئی خلاصہ جا بیان کرنا کہندے نے سلیمان بن عبد الملک ابو حازم کو پوچھتے نے کہندے نے کہ کاش کے پتہ چل جائے کہ بندیاں دی پیشی قیامت والے دن کیویں ہوئے گی یار کیسا سوال ہے ہن تے عام بندہ کو کرن واسطے ہو جا سوال تیار نہیں گا او وقت دا حکمران لیکن ویکھو فکر کی لگی ہوئی ہے کہندے نے ہاں جی بندیاں دی پیشی اللہ دے دربار اندر قیامت والے دن کس حالت اندر ہوئے گی ہے کاش کے معلوم ہو جائے او حال معلوم ہو جانا چاہیے ابو حازم کہندے نے یہ گل سمجھ لینی تے بڑی آسان ہے اگر کوئی بندہ نیک کام کر کے گیا ہے انج سمجھو کہ جنہیں کوئی بندہ بڑی دور دراز تو کاروبار دی گرد نال گیا ہویا ملکاں در ملک جدو واپس مدتاں بعد لوٹے آئے بڑی دولت لے کے بڑا روپیہ پیسہ لے کے اور بہت مال اسباب لے کے سامان لے کے گھر آیا او دے اہل خانہ او دیاں خدمتاں کر دے پھرنگے بڑے خوش ہونگے اور انہ دیاں مہمان نوازیاں گنیاں پھرنگیاں اسی طرح نیک بندہ اللہ دے دربار وچ نیکیاں کر کے گیا نزولا من غفور الرحیم ایتھے رب دا مہمان ہوئے گا اللہ آپ دا میزبان ہوئے گا اگر بندہ برے کام کر کے گیا ہے جی سمجھو جویں کسے آقا دا غلام چوری کر کے دوڑیا ہوئے نے حکم دیتا ہوئے گرفتاری دا حکم دیتا ہوئے کہ نو ہاتھ کڑیاں مار کے پیراں اندر بیڑیاں پا کے گلے اندر توگ ڈال کے میرے دربار اندر پیش کرو میرے سامنے پاپ جولا کر کے بن جھوڑ کر کے لے آؤ ہن بلیا جوڑیا قصوروار غلام ہاں جی اپنے مالک دے سامنے جویں شرم سار ہوئے گا جویں شرمندہ ہوئے گا قابل لعنت اور قابل نفرت ہوئے گا اللہ اسی طریقے نال برے بندے دی پیشی ہوئے گی تے سلیمان بن عبد الملک اکھاں چاں سو لے ہوئے کہندے نے کاش کہ مینوں پتہ چل جاندا کہ میری پیشی کس حالت اندر ہوئے گی میں اپنا حال ہی جان لیندا جناب ابو حازم کہندے نے اے گل تے اللہ دے قرآن نے دس دتی ہے کہندے نے کیڑیاں ایتاں دے اندر کہندے نے ان الابرار لفی نعیم وان الفجار لفی جحیم نیک بندے اللہ دیاں نعمتاں دے اندر اور برے فجار گناہگاراں بد کرداراں نوں آکھیا جاندا ہے وان الفجار لفی جحیم برے بندے جہنم دے اندر جھونک دیتے جان گے جی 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 اتنی گلاں سنیاں تے سلیمان بن عبد الملک ایویں اکھاں چوں آنسو ٹپکدے پئے نے کہندے نے ابو حازم اگر انجام کار اعمال تے منحصر گئے ایدا سادہ ترجمہ ہے اگر گل عملاں تے مکنی ہے تے اللہ دی رحمت کی ہوئی کہندے نے بھی قرآن کولوں پوچھ لینے ہاں کہندے کیڑی آیت اندر کہندے نے فوراً پڑھتے نے ابو آدم کہندے نے اللہ فرمائے ان رحمت اللہ قریب من المحسنین بے شک
अल्लाह दी रहमत नेक बंदियां दे करीब होया कर दिए। बस सुलेमान बिन अब्दुल अब्द सुलेमान बिन अब्दुल मलक उठे तड़प गए ते रोंदियां होया उठे, उठ के कहंदे ने अबू हाजिम तेरियां इहो जियां गल्लां सुनने दी मेरे अंदर ताब नहीं है। कुरान तड़पा देने वाली किताब, इतने को मुकरना ला दवाज नहीं ना, इतने कैंटे हैं, कैंटे जारी और सारी, लेकिन मैं ना बच्चियां दा ख्याल कर दिया हूँ। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला रसूलिल करीम। रब्बना अफिजना मिन मुसाइबिद दुनिया वल आखिरा, रब्बना सरिफ अन्ना अज़ाब जहन्नम वक़िना अज़ाबन नार, रब्बिग़फिर वरहम वअन्त खैरुर राहिमीन, रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा। अल्लाहुम्मा ला تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك، اللهم اشف مرضنا ومرض المسلمين یا الہ العالمین یا ارحم الراحمین، ساڑے چھوٹے بڑے سارے گناہ معاف فرما، اللہ جی بیماراں نوں شفا کاملہ عاجلہ عطا فرما، میرے والدین سمیت اللہ سونے جنہ جنہ دے والدین بھینا بھائی عزیز و اقربا جو جو فوت ہوئے اللہ سارے نوں بخش دے، اللہ جنہ دے چھوٹے چھوٹے بچے پھل مرجھا کر کے رہ گئے اللہ انہاں بچیاں دی وجہ کر کے اللہ انہاں دے والدین دی نجات ذریعہ بنا دے یا اللہ، سڑیاں نمازاں صدقات خیرات روزے اللہ سونیا قبول و منظور فرما یا اللہم انکا عفو تحب العفو فاعف عنا، اللہم انکا عفو تحب العفو فاعف عنا، اللہ جی تو معافیاں نو بڑا پسند فرمانا ہے، سانو بھی معاف فرما دے، اللہ ساڈے نال راضی ہو جا، شرک جیسا بھی گناہ ہو گیا ہوئے توبہ نال معاف ہو جاندا ہے، ایک بار نہیں لکھ تے کروڑ بار توبہ کرنے اللہ سانو معاف فرما دیتا جائے، اللہ اللہ ساڈے چھوٹے بڑے سارے گناہ معاف فرما دے، اللہ ساڈے نال راضی ہو جا، جتنے احباب بات سن رہے نے سن دے رہن گے، انہاں ویڈیو آڈیو کیسٹاں دے اندر جناب موبائلاں دے اندر انٹرنیٹ تے میموری کارڈاں دے اندر اللہ سونیاں جتھے تک بات جائے گی جو جو اس تو اندر شامل ہوندا رہے گا اللہ جی اپنی رحمت نال انہاں ساریاں دے درجے بلند فرما دیں، ساریاں دے چھوٹے بڑے گناہ معاف فرما دیں، اللہ ساریاں دیاں ساریاں ہی جائز حاجت حاجتاں پوریاں فرمائیں یا اللہ، ساریاں نوں معاف فرما دے، ساریاں دے سارے نیک ارادے پورے فرما، ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما، اللہ جڑے لوگ اسم تیرے گھر نوں آباد کرنے واسطے کوششاں فرماندے نے اللہ انہاں دی دنیا تے وی گھراں نوں آباد فرما، جنت دے گھر وی آباد فرما دے، اللہ میرے مرکز الحرمین نوں وی دن دگنی رات چوگنی ترقی دے دے، امت واسطے تہاڈیاں نسلاں اولاداں واسطے ایک بہت بڑا پیکج الحرمین یونیورسٹی دا شروع کر چکے ہیں، اللہ کولو دعا کرو اللہ، اللہ غیب دے خزانیاں چوں ساڈی مدد فرمائے، ملک اور بیرون ملک جتھوں جتھوں لوگ اودے نال تعاون کر رہے نے دعاواں کر رہے نے، مالی طور تے تعاون، اخلاقی طور تے تعاون، اچھے مشوریاں دا تعاون، جو جو ساتھی تعاون فرما رہے نے اللہ انہاں دے رزق وتا دے، اللہ ہزار دے بدلے لکھ لکھ عطا فرما دے، اللہ لکھاں دے بدلے کروڑ کروڑ عطا فرما دے، تیرے خزانے اچ کمی کوئی نہیں اللہ، اللہ جدو تک زندہ رکھیں بڑی ہی شان نال، مارے تے ماری پختہ ایمان نال، اللہ سڑا خاتمہ ایمان تے فرمائی، مرد ویلے کلمہ نصیب فرمائی، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی